أصدقاء السلام عليكم. يمكن غتسمعوا شوية الصداع ديال السيارات، مي بون اون في افيك. اليوم غادي نخرجكم معايا، غادي بغيت ندير ان بو دو مارش. الوغ اي اون ميم طون كيقول لك حديتو مغزل. نو فير لي دو شوز اون ميم طون، اون وا فير لا مارش اي اوسي اون وا فير ان بو اون فيديو. اليوم الموضوع، قبل ما نتذكر اي موضوع، قبل ما ندخل الموضوع، قبيله كتركب في السياره في اللوطو، جلي ديبوزي كالكو باغ بور فير لا فيديو. اون ميم طون جو فير ان تور واحد الكارتيي، ندير لو تور ديالو. Ça va me permettre de marcher. D'abord, on est à la l'agba. C'est bon pour la santé. Les bruits de goul. Je vais là que tu récupères ce là. On est sur un de la publicité. Il y a un de la banque, une banque marocaine qui fait une publicité sur une chaîne marocaine, une chaîne radio, deuxième. Ou le midi 1, je ne me souviens pas. Non, c'est midi 1 que j'écoute la plupart du temps. Enfin, j'ai deux chaînes préférées. Midi 1 et Lux Radio. Voilà. Ce n'est pas de la pub que je fais, mais c'est vrai ce que je dis. J'ai deux chaînes que je préfère. Surtout pour les infos. Voilà. Alors, Smart avec la vidéo, avec la publicité, elle aime le Kate Kelmo. Kate Kelmo. Les cartes bancaires, ben les cartes bancaires, c'est le travail des banques. Hein. Alors, et qui dit de la publicité, on est, vous avez les détails de vos achats et de vos dépenses de la dotation touristique. Plus les achats que vous pouvez faire à partir du Maroc. Alors, SMAT, la dotation touristique, qui est de 40 000 dirhams pour les Marocains. Les Marocains, ils ont droit à 40 000 dirhams. En Kedderlihum, la carte d'Yelhum, ça peut être une carte Visa. Ça peut une carte Mastercard, ça peut. Enfin, le moyen, Allah, les cartes du Maghreb, Allah, Sharikat. Donc, qu'est-ce que ça veut dire? Ça veut dire Kim Kellek, Tidimak, le Kharij, quand vous sortez du Maroc, vous avez droit à 40 000 dirhams, plus les 10 000 dirhams d'yel les achats. Les achats que vous pouvez faire à l'étranger, mais à partir du Maroc. Par contre, les 40 000 dirhams, vous les pouvez les dépenser à l'étranger, la carte, avec votre carte. Vous payez avec votre carte. Voilà, vous allez dans un guichet automatique, vous sortez des devises avec votre carte. Ce qui fait 50 000 dirhams. Le Marocain a droit à sortir du Maroc avec 50 000 dirhams. Ça équivaut 20 fois 50, 50 000 dirhams, le Tamgrabit, ça fait 5 millions. Nous avons dans le Maghreb 10 000 dirhams, 10 000 dirhams, million. Donc, nous avons le Maghreb, nous avons le droit. Ils sortent du Maghreb avec 50 000 dirhams. Maintenant, si on utilise ces 50 000 dirhams en
en dinars, ça nous fait 200 000 dinars. Ça nous fait 200 000 dinars. هي 5 مليون ديالنا المغربيه هي 200 مليون 5 attends voir non ça fait 100 مليون parce que un dirham il vaut 20 dinars alors vous multipliez par 20 5 fois 20 100 donc le marocain ملي كيخرج من المغرب قانونيا عنده الحق يخرج معاه 100 مليون جزائريه ليكيفالون بيان سور مقابل 100 مليون جزائريه هي 5 مليون مغربيه حيت الدرهم كيعمل 20 دينار في السوق على برا ما كندوش على البنكه فهمتيو على برا في السكوار في الا كتصرف كيعمل الدرهم المغربي كيعمل 20 دينار هذا الشيء اللي كنقول كنقول الاخوان هذوك الناس اللي باركين ومن بعد انا جاي ليهم اليوم غنصفي الحساب مع شي وحدين مع شي موسخين اللي باركين هذيك الجزائر بغين يرجعوها جنة وهي الناس كيهربوا منها اولا بعد قبل وكل شيء نشوف واش ممكن ليا انا راه ممكن ليا نتكلم ونقلب لاكام اتون دي فواغ هوب وندير بحال هاك ندور لاكام جهه اخرى فوالا وما نعرف ندير نهبطها شويه بحال هاك ونشوف فوالا يلا تفرجوا معايا انا دابا راه دورت الكاميرا باش نشوف الشارع باش تشوفوا معايا الاحياء اللي غادي ندوز فيها فهمتيو الوغ قلت لكم المغربي كيف قلنا عنده الحق يخرج ب 5 مليون مغربيه للخارج وهذا المغربي اللي عايش في هذه بلاد المغرب هذا المغرب اللي كتسال فيه كيقول لك احنا معترفين بلي احنا مديونين كتسال فين ما عرفتش شحال من مليون شحال من مليار كتسال في المغرب ولكن وشكون اللي احنا غير هذا خديت غير مثال واحد خلينا من الامثله ديال المعيشه وديال لي برودوي كي اكزيستو ماروك كي نيكزيست با ان الجيري لي فروي اي ليغوم كي اكزيستو ماروك كي نيكزيست با ان الجيري la beauté des pays, des villes qui existent au Maroc et qui n'existent pas en Algérie, tout ça, je laisse de côté. On va parler de la chose seule. Et c'est la différence entre le Maghrébi, celui qui sort du Maghreb, et le Jazaïri, celui qui sort du Jazaïr. Et qui est le meilleur? الجزائري يمكن ليه يخرج 100 مليون جزائريه واش يمكن ليه يخرجها ويبينها للديواني والديواني عارف بلي كاينه عنده يدوه ديريكت الحبس ديريكت يحيدوها ليه باغ كونت لو ماروكان يسور افيك سي 50 ميل درهم لا تيت اوت اي بو ميم اي لي سور با Il ne les sort pas, ce n'est pas de l'argent qu'il va faire sortir avec lui, il sort avec une carte. Une carte qui est déjà fait un flou. Donc, il n'a pas à transporter avec lui de l'argent. Il n'a pas à cacher de l'argent ni quoi que ce soit. C'est de l'argent qu'il a dans la banque et qui est ou qui est en train de se faire. Il n'a pas de l'argent qui est en train de se faire. والجزائري هذا هو الفرق اللي كاين الفرق هذا غير ان سول اكزومبل اللي عطيتكم ها المهم هذا سيتي بوركوا جو فو دي سا حيت ان اونتوندون لا بوبليسيتي دون لا راديو وهذا الفلاش داز ليا في راسي قلت وا سبحان عرفتي خصنا نحمدو ونشكرو ربي وهاد البلاد
واللي مسير هاد البلاد فهمتي، اللي على راس هاد البلاد، اللي خلانا هاد لا في لا بيل في كو لي ماروكان ام من دابور فهمتي. بيان سور جو ندير جو ما غاديش نقول كاع المغاربه عايشين مزيان كلهم عندهم الوفره، لا كاين فين اي بلاد مشيتي كاين الفقير والغني فهمتي، ماشي المغاربه كلهم غنيين، فيهم اللي عندهم الفقراء وعندهم من كلاس مويان وعندهم لي غيش فهمتي، هادشي اللي خصكم تعرفوا. فوالا نقلب شويه الكاميرا اللي عندي نشوف اش كتقولوا اش كتقول. فوالا هوب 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 او كان با سو تورني كومبليتمون. اه فوالا عندي انا واحد الاله بها باش كنخدم. فوالا الموضوع على دابا هذا غير سيتي سيتي جوست ان اور دو اوفر فهمتي، باقي لو بلا دو ريزيستانس وباقي لو ديسير جاي فهمتي. دابا غادي ندخلو في لو بلا في لو بلا دو ريزيستانس واخا. اي لو بلا دو ريزيستانس اي كونسيست ا كوا سي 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 فو فو سوفني سي فو فو سوفني il y a est-ce que عرفتي انا ما بقيتش باغي نبان لكم، جوني مار نبان جوني مار، غادي نوريكم الطرقان نوريكم الاحياء ديالنا فهمتي. فوالا فوالا كوم سا je descends un petit peu la cam en bas voilà c'est bon. alors قلت لكم le plat de résistance c'est quoi. le plat de résistance وهو الا كنتو كتعقلوا il y a ça la semaine dernière il y a eu donc la réunion de l'Union africaine en Nouakchott en Mauritanie, c'est ce dont je veux vous parler. alors عرفتي عرفتي شنو هو زمت والله الا زمتنا المغرب زمت الجزائر وزمت البوليزاريو وزمت صحابها فهمتي، ربطناهم يعياو ما يقولوا اللي بغاو يقولوا، هذيك الهضره اللي كيقولوا راه انتصار هذه داك الكذوب داك الزواق. انا كنشوف لا رياليتي دي شوز كيليا الجيري ا تو في تو لي مويان بور كو لونيون افريكان بور كو لونيون افريكان تخشي راسها في لافير دو سار. لو ماروك دو توجور دو تو التون ا في ان سورت ديكارتي هاد لونيون افريكان والحمد لله il est arrivé. certaines personnes غادي يقولوا لك راه الملف ديال لونيون افريكان راه شداتو واحد اللجنه وي جو لور دي مي سامبلومون هذيك اللجنه شكون باش متكونه؟ متكونه بتروا بريزيدون، لو بريزيدون اكتويل ديال لونيون افريكان، لونسيان بريزيدون اي لو فيتور بريزيدون اللي غادي تكون فيه اللي غادي دار فيه لا بروشين ريونيون ديال لونيون افريكان. دونك تروا بريزيدون دابور هاد لي تروا بريزيدون il faut qu'ils se mettent d'accord. premièrement on dit comme هاد الحاجه مهمه مهمه هاد القضيه هادي. علاش المغرب حيد لافير دو سهارا، حيدها من داك لو كونساي دو سيكوريتي اللي فيه اللي كيراسو داك الجزائري، حيت دابا اش كتقول اش كيقول اش كتقول لونيون افريكان؟ لونيون افريكان كتقول بلي لافير دو سهارا اي دو سول غوسور، ما عندو حتى شي حد الحق يبقى يتذاكر فيها، ما عنده حتى شي واحد ما بقى عنده الحق يبقى يتذاكر فيها من غير الامم المتحده فهمتي، غير بعد الى هادوك ثلاثه
des présidents africains, quand ils vont se réunir à Tara Imta, ils vont décider d'aider l'ONU. ما بقاش عنده ما الاتحاد الافريقي ما بقى عنده حتى شي دور في قضيه الصحراء، ما بقى عنده ما زعما يخشي راسو ولا يقول كوا كو سوا سي فيني. لو ماروك ا في اون سورت دونلفي لو دوسي دو سارا الى انلفي ا لونيون افريكان داك لو كونساي دو سيكوريتي اللي كيراسو داك الجزائري اللي كان كل نوبة هما كل نوبة 30 عام داروا اللي بغاو لا هما الجزائريين اللي شادين داك لو كونساي لا كانوا مساندين سي سي فو فو غابلي ديك زوما ديك مرت زوما مرت الرئيس زوما طارت من تما راجلاتها وطار والبارح ولدهم كيتحاكم ولدهم كيتحاكم فهمتي باش كتعرف ربي كل واحد كيجازيه على قد فعله فوالا الوغ كانت الجيري كانت لافريك دو سود كانت واحد الوقت نيجيريا زيمبابوي هذوك الدول اللي كانوا ضد المغرب كانوا شادين هذا الملف الصحراء و ايزون بوازوني لانفورماسيون فيما كانت كتكون شي حاجه في الوانو خصهما كيصيفطوا شي واحد كيبغي يتداخل في هذه قضيه الصحراء والمغرب ديما كيرفض باش الاتحاد الافريقي يكون عنده دور في هذه قضيه الصحراء حيتاش حنا كنعرفوا لافريك اش كيتسوى كنعرفوا مواليها الحكام ديالها اش كيسواو فهمتي بحال اون 1984 ملي هذاك ادم كوجو شراوه الجزائريين افيك اون فاليز ديبلوماتيك عامره فلوس عامره كالكو ملي دولار وصدق صدقات لونيون افريكان على ليبوك سي نيتي با لونيون افريكان على ليبوك سي تي لو ان يو لو يو اوكي باردون سي تي لو يو الور نادو دخلوا واحد اينونتيتي بيناتهم دخلوها معاهم اينونتيتي كي نو بوسيد با سول ما عندهاش الارض بلاد ما عندهاش ارض عندها غير سميه عندها سميه الجمهوريه الديمقراطيه الصحراويه العربيه هادشي اللي كتكتب ما عندها دوفيز ما عندها كابيتال كي ني با ريكوني مونديالمون كي ني با ريكوني با لوينو دخلوها معاهم في وسطهم فهمتي الور كيقول لك مع من شتك مع من شبهتك الور بوغ نو ماروكان اي سو فال حنا نو سون با غوتورني اون افريك على شي حاجه اخرى غير ديفوندر لا كوز ماروكان نو سوم غوتورني اون افريك بور فير اون سورت que هاد لو دوسي دو سهارا ما يبقاش كيلعب يدور ما بين لافريك دو سود ما بين الجزائر ما بين يكون نوبا مصيفطين شي واحد لوينو كون فهمتي حنا اكسبري المغرب دخل اي اون فان كونت اون ايت اريفي شحال من جزائري كان كيقول باللي راه المغرب غادي غادي يحاول غادي شحال كوميان دو بيرسون لو ديزي افون كو لو ماروك ني غوتورني اون افريك دو سود كو بور فير اكلاتي لونيون افريكان نو لوان دو لا لو ماروك سو ني با سا سي ني با جي نا جامي شيرشي ا فير اكلاتي لونيون افريكان الى سامبلومون شيرشي ا ديفوند سي انتيري و كانوا شي وحدين كيقولوا اي فا ايسيي دو rameuter ses amis pour demander l'exclusion de la soi-disant république fictive. Ça n'a jamais été le cas. Le Maroc n'a jamais amar mimkelli le Maghreb yahrej dawal sadiqa.
حنا غادي نخلو الوقت حتى يلحق واحد الوقت اللي الجزائر بوحدها غتولي معترفه بهذه الجمهوريه اللي كاينه عندها في بلادها. وديك الساعه فهمتي ديك الساعه المغرب غيطالب هانتوما يا حكام افريقيا هاد الناس اش كيديروا معانا؟ علاش جالسين معانا؟ فهمتيو؟ هذا هذا واحد الهضره اللي قلت لكم من ناحيه الاتحاد الافريقي اللي حاليا المغرب هذاك الدوسي ديال الصحراء حيدوا لليونيو افريكان ولات المسؤوله الاولى ما عمرنا ما غنبقاو نسمعوا هذاك كونسي دو سيكوريتي افريكان ولا شي ان ديبارتمون ديال لونيون افريكان يمكن ليه يتكلم على الصحراء حيت دابا سايتي ديكلاري كو بلو اوكون انستيتيسيون افريكان نو دوا بارلي ني ديسكوتي ني حتى حاجه على قضيه الصحراء غير هاد لي تروا بريزيدون لي تروا بريزيدون لونسيان بريزيدون de l'Union africaine, l'actuel président de l'Union africaine et le futur président de l'Union africaine. Tafqou tlata ou djmaou tlata ou ila kanou gaytkelmou ma smito ra'is ma l'ONU ma host scholar oula ma ra'is c'est tout ماشي في اليونيو افريكان ما اليونيو افريكان ما عندها ما تقول في هذا الملف سي فيني. هذا باش نقول لكم حنا زمطناهم علاش زمطناهم صافي هذا الملف الدوسي ديال الدوسي ديال اليونيو افريكان ما غاديش نبقاو نسمعوهم يتكلموا عليه. رانا دابا هنا مقابلين البحر فوالا واسي دو فو مونتري لوندرو او جو سوي هنا فوالا دروك هانتوما دابا عرفتوا على قضية لونيون افريكان هاد الملف درناه على جهة بقى الملف ديال نتاع الملف نتاع الأمم المتحدة. الأمم المتحدة كيف كتعرفوا خص هاد الملف ديال هاد الملف ديال الصحراء طول راه سنين وسنين فهمتي. نشوف هادشي فين الحق بعدا واش كنشوف انا واش كان حيت فوق جوا ان تي بو اسكو لا كام لي بيان بوزيسيوني او با فوالا سي بون سي كوم سا فوالا كو جاريفي با افوار سو كو جونريجستري. الوغ دابا نرجعو للملف ديال لوينو مع هاد الصحراء. كيف كتعرفوا بلا ما انا ما غاديش نوض راكو كلكم كتعرفوا كو اكسكيوزي مو شو ان تران دو ريغلي لا لو تروك لا فوالا لوت كوتي ان بو فوالا هوب سي بون جو سي بون تري تري بون كاع. الوغ هاد الملف ديال قضيه الصحراء في لوانيو لوانيو هاد الايامات الا با الا بروجي le mandat de la MINURSO d'un an, un prorogé que de 6 mois. D'abord, le budget de l'ONU qu'est-ce, donc automatiquement, je me dis, mais c'est des gens incultes d'abord. Je parle d'une majorité, hein, je ne parle pas de la totalité. Une majorité d'Algériens sont incultes. Nuls. Ils sont. Bagage intellectuel, ni. Voilà, ils ne sont pas au courant de ce qui se passe autour d'eux. Ils sont. Débat humain, vous savez. Donc, le hlam d'Elhum. دوك لي ديزير ديالهم كيبغوا يكونوا يتحققوا زعما بحال دابا كيبغيو هما ما كرهوش هاد الصحراء كيقول لك دابا هما دون 3 mois الصحراء سيغا انديبوندون باسكو سي لو غيف هما يغيف دو سا
Ils rêvent de voir le Maroc coupé en deux, ces gens-là. Ils sont nombreux, attention, ils sont nombreux. Je veux qu'il y a une majorité, une bonne majorité d'Algériens. Peut-être la minorité, elle est minime, qui ne pensent pas comme ça. Mais une grande majorité d'Algériens, ils aimeraient bien voir le Maroc coupé en deux, le Sahara, l'Imbad. Après, l'Algérie a une fenêtre sur la façade atlantique. Ils disent le Tihad ou les bras. Mais, le Maghreb, il n'y aura jamais ça, ça ne va jamais exister. Alors, les Nations Unies, quatre goals d'abord, c'est que le Mudakarat. Les discussions, quatre goals, il y a l'ONU, mais quatre goals entre le Maroc et le Polisario. Quatre goals entre les parties concernées. Au Chanto, les parties concernées. Ça n'a pas de problème. Il n'y a pas de problème. C'est la partie concernée en premier. Les Aériens, débat, ils sont tellement cons, je vous assure, ce que je dis là, peu importe s'il y a des personnes algériennes qui vont dire ils osent nous traiter de cons. Oui, j'ose de vous traiter de cons parce que vous l'êtes. Vous pensez, parce que vous êtes tellement cons que vous pensez que les autres le sont aussi. Non, vous faites erreur. Si vous, vous êtes con, les autres ne le sont pas. Alors, pourquoi je dis ça? Pourquoi, Jacques Agoula, vous êtes con? Parce que, plutôt je change de direction, très ce n'est pas ma direction. Pourquoi je dis qu'ils sont cons? Wesh, est-ce que vous êtes d'accord avec moi que le Polisario existe, la race? Elle existe en Algérie, à Tindouf. Et la capitale Yelha, c'est Rabouni, qui se trouve à Tindouf aussi. Les camps, donc le Mouhiyamat, les camps de Tindouf, les camps des Sahraouis Polisario, se trouvent aussi à Tindouf. Et non pas au Sahara. Mais nous sommes راه الصحراويين واحد الفئه ديال البوليزارو اللي مع البوليزارو كاينين في تندوف اي نون با وصارا الناس راه عايشه بخير وعلى خير فهمتي ما كاين لا بوليزارو ولا مولاي به غادي نرجع من بعد جي اسي دو با اوبليي كو لي صحراوي او ماروك اي سون 10000 فوا ميو لوتي في ناحية الديمقراطية في ناحية لا ليبرتي ديكسبرسيون في ناحية جميع النواحي بارابور ميم اوز الجيريان ما كنتذكرش انا على لك بوليزارو اللي كاينين في تندوف هذوك راه بحال السجن هذوك ما عندهم حساب ما كاينلاش ندخلهم في الحساب كندوا على بعض الجزائريين شتي الصحراويين اللي كاينين في جنوب المغرب في المناطق الصحراوية واش قولوا لي انتوما واش في تندوف كاينة اون اوبوزيسيون او بوليزاريو حنا عندنا في الصحراء المغربيه كاين لي برو ماروكان اي لي زونتي ماروكان والبوليس ما كيدير لهم والو ما كيتساراو يعني كيهزوا لافتات وكل شيء عندنا دون لي زادمينستراسيون ماروكان في لي زادمينستراسيون ماروكان دي بيرسون برو بوليزاريو اسمعوا لي نقول لكم كي ترافاي دي زادمينستراسيون ماروكان وملي كيجي بحال دابا الصيف هو جاي غادي يكون داك اللقاء ديال بومرداس لونيفرسيتي دي تي ديال بومرداس كيمشيو من المغرب كيمشيو للجزائر يشاركوا في داك بومرداس وعاود يرجعوا للمغرب ويلقاو خدمتهم حنا عندنا في الصحراء دي زاسوسياسيون دي دروا دو لوم ديال الصحراويين ديال تندوف كاينين عندنا في الصحراء دوك الصحراويين اللي ضد المغرب
دايرين دي زاس. حنا عاطينهم الحريه لا ليبرتي باش كتعرفوا الديمقراطيه اللي كاينه في المغرب، ما زانطينهمش، ما مبلعينش عليهم، مخليينهم ودايور ملي جا هنا ايرث سكولر مشاو تلاقاو معاه ودواو معاه، وهو لاحظ بنفسه الحريه اللي كيعيشوا هذوك الناس باغرابور ملي مشى التندوف، وشاف الحاله ديال هذوك الناس، ديال هذوك الناس اللي ما كاينش اون سول اوبوزيسيون والو، حتى داك يا ميم دي بيرسون كي سون با برو ماروكان، غير هما ايزون با لي ميم ايدي كو هذوك لي بوليزاريو الجيريان، ايزون با لي ميم ايدي، ايزون ايتي ايكارتي بحال داك ديال لو موفمون خط الشاهد، ياك هذوك ماشي مع المغرب، بحال هذيك امينات هايدر، ياك شفتوا الفضيحه اللي كانت دارت مع المغرب وكل شيء، هاد سي دي جون كي اون ايتي ايكارتي، فهمتي؟ ما خصهمش سميتو، حيت الجزائر بغات يكونوا غاديه ولها باش حتى شي باش ما يتسمع غير صوتها هي، فهمتي؟ انا نرجع على دابا هذا غير كومون دير واحد الفتره، واحد اونت بارونتيز درتو دابا بور بارلي ديال الصحراوي. فوالا نرجع للموضوع ديال الوانو والصحراء. الصحراء كتقول خص تكون مذاكرات مع لي بارتي كونسيرني، مع لي بارتي كونسيرني. اخويا حنا المغرب عندنا لي بارتي كونسيرني، وهو بريمو لالجيري افيك سون بيبي البوليزاريو، وعندنا لا موريتاني، عندنا المغرب، وعندنا اوت شوز، عندنا الصحراويين موالين البلاد اللي دابا ولا معترف بهم دوليا، اللي حتى هما شاركوا مع المغرب كيف الجزائر كتشارك مع بوليزاريو ديالها، المغاربه حتى هما ولاو كيشاركوا في الامم المتحده، كيشاركوا بالصحراويين اللي هما في داخل التراب الوطني. هذا الشيء اللي خصكم تعرفوا. الور حنا كنقولوا المغاربه كيقولوا حنا ما عندنا مع حنا لي ديسكوسيون، s'il y a des discussions à faire, c'est avec l'Algérie. Parce que qui a créé la race chez elle? Qui l'a créé? C'est pas le Maroc, c'est pas la race, c'est Boumediene qui l'a créé. Qui héberge chez elle le Polisario? شكون اللي مسكنه عنده؟ واش هاد البوليزارو كاين في الصحراء؟ ما كاينش شيء. عياو ما يديرو كيف بغاو حماقوا، بغاو يتسطاو، يفولي ديبلاسي، كانوا باغيين يحولوا البوليزاريو من تندوف ل داك النومونس لوند، فهمتيو؟ في داك النومونس لوند اللي خلى المغرب فرق ما بيننا وبين الجزائر، بغاو يحولوه تما باش يقولوا الدول ولا يقولوا الامم المتحده ولا يقولوا الاوبينيون بوبليك انترناسيونال كوم كوا لو بوليزاريو اكزيست الى سا تيغ ليبيري، فهمتي؟ المغرب الى توفي الحمد لله لوانو دخلات قالت لهم اوب ديغاجي دو لا، ما عندكم ما ديروا تما، حنا لا بروف باللي لا بروف كو هذاك المغرب كلمته تسمعات. واش هذاك فاكي محمد موسى فاكي ديال الاتحاد الافريقي ريبريزونطون دو لونيون افريكان، واش مشى لهاد البلايص اللي هما كيسميوهم الاراضي المحرره ولا مشى لتندوف ربوني وخليكم توما تسولوا راسكم؟ اسيدي فكي موسى ما مشاش
الاراضي المحرره اللي كتسميوها نتوما اراضي محرره، ما كاين حتى شي حاجه اراضي محرره، راه كاين غير خلا تما غير التراب، فهمتي؟ حتى الطرقان ما كاينينش، فهمتي؟ مشى لربوني استقبلوه تما، استقبلوه اصحاب البوليزاريو، استقبلوه في تندوف. اي سا نا با ايتي اي سو ني با اي سو ني با dans le dans la partie que eux ils appellent les territoires libérés. Voilà, ça c'est la première des choses. Hada la première, le premier personnage. Le deuxième personnage, had le اسبوع اللي مضى, il y a une dizaine de jours, كان داك host color مشى للجزائر، مشى لموريتانيا، جا للمغرب، ومشى فين مشى من بعد؟ ما مشاش للاراضي اللي كتسمى محرره، مشى لتندوف فربوني تما فين تذاكر مع دوك الكلاب ديال الجزائر اللي كيسمعوا الهضره ديال الجزائريين. وفين مشى ملي مشى ملي جا للمغرب؟ جا للمغرب. وفين عاود مشى؟ مشى للصحراء المغربيه مع من تلاقى؟ تلاقى مع موالين البلاد، تلاقى مع الصحراويين المغاربه، تلاقى معهم وتذاكر معهم او وتلاقى مع حتى لي زوبوزون لي زوبوزون دو ماروك، لي صحراوي كي سون اوبوزون او ماروكان او ماروك، فهمتي؟ Il a fallu que je traverse et faire gaffe. C'est pour ça que j'ai regardé la circulation pour ne pas être fauché ni quoi que ce soit. Mais bon, les gens s'arrêtent. Ils commencent un petit peu à comprendre l'histoire de circulation, la vérité. Moi, ce que j'aime, j'adore le nord du Maroc, les Tangérois, les Kountiers, les Kounes. Ils ont une autre mentalité par rapport aux gens du centre du Maroc. Par rapport à Rabat, Casablanca ou d'autres Manatek, la circulation, donc Chemeline, Allah Yammar Hadar, et par la même occasion, de la vidéo, je les salue pour leur civisme et pour le respect de la priorité et du piéton. Du piéton, c'est ce qui est important. C'est ce que j'admire. C'est ce que j'admire. Bon, on revient au sujet. Je vous dis, avec Earth Color, je suis allé au Maghreb, je suis allé au Sahara, je suis allé au Sahraouien pro-marocain, je suis allé au Sahraouien anti-marocain. Entendez? Donc, si les rentes, la preuve que la démocratie existe chez nous, au Sahara, nous avons des pour et des contre. Chez vous, au Tindouf, ça n'existe pas. Qu'un radé pour Algérie, des pro-sahraouis que l'Algérie a installé. Et même, donc le hukam de Polisario, c'est l'Algérie qui les installe. Il m'a tout à fait dit de l'autre pour l'instant. Ou comme l'antichabat, c'est comme bhal bled, jazaïriya, tayara, bhal nefslat. Comme d'abord, il y a mat. Ils sont en train de préparer le cinquième mandat. S'ils n'arrivent pas, on va voir comment ils vont trouver une astuce pour avaler l'œuvre aux Algériens. Le Mohim, les Azériens, ils veulent le faire. Je ne sais pas si. Bon, je vais raccrocher là pour voir est-ce que ça marchait ou pas. Bon, je ne sais pas si ça marchait ou pas, mais en tout cas, ce qui est sûr, bon, la vidéo s'est coupée toute seule. Peut-être que mon smartphone a chauffé ou un truc comme ça. Mais bon, les gars, je finis ce que j'avais à dire. C'est que parce que maintenant, j'ai l'hag l'CRT. راه ما كاينه مذكره غير مع الجزائر. ودايور راه قال قراو جنافيك ديال البارح راه مكتوبه فيه
تبارك الله. بغات الجزائر تجي تذاكر مع المغرب بسم الله، ما بغاتش غادي يخرج قرار من عند الامم المتحده بور فورسي الجيري ا ساسوار سور اون تابل افيك لو ماروك اي ديسكوتي افيك ال افيك لوي de ce problème qu'elle a créé de toutes pièces, qu'elle le veuille ou non. Allez lire Jeune Afrique d'hier. Ram Ktoub a fait, l'ONU va forcer les partis à des partis concernés. Magach pour les Arabes au Maghreb. Des partis concernés. Pour le Maroc, c'est l'Algérie, la partie concernée en premier. Alors, bonjour, ça va, alhamdoulilah, de la marche d'Ourat Fiedem. Et voilà. Après la marche qu'on dira pour un petit peu baisser un petit peu de poids. Allez, portez-vous bien et à plus. Je suis Anna, 100%. Je suis un peu comme moi, je suis un peu comme moi, il est malade, il est cinglé. Anna, quand je visionnais avec la vidéo, il y a une bonne partie de la vidéo qui n'est pas. وتقطعت وكوفي كو جبارلي وما ما شفتش. المهم اللي بغيت نقول لكم بور فينيغ وهو بون هنا سي مارسال دو بان بيان سور فوايي لا فهمتي دوك الكلاب اللي بالكين كيحلوا فمهم، هذاك اللي كيحل فمو اللي كينعس على ناموسيا اون سور بلاص فهمتي، وجي يدير لك الفيديو يقابليني انا. المهم je ne vais même pas attacher d'importance à certains idiots. Je les laisse vivre dans le virtuel. Quand pas des aériens, من هادوك الناس اللي مقابليني عايشين في الخيال في le virtuel. Ils prennent هادوك الأحلام ديالهم comme je l'ai dit tout à l'heure قبيله pour une réalité. فهمتي؟ alors que non خصهم يفيقوا من القلبه ويشوفوا راسهم حالتهم اللي هما فيها. الاصدقاء اللي بغيت نقول انا بوغ فينيغ لا فيديو وهو الامم المتحده حاليا كتقول المشكل افهموا دابا هي فهمات الامم المتحده وصيفطات الناس ديالها شافوا داكشي ولا كنتو عقلتو شحال هذه من عام داك بيتر فون فالسوم كان قالها l'idée du référendum est irréalisable. Le Maghreb, il a proposé Khairul Omour Osatoha. Brito Hata Baraklah, ma Brito Shay, ou Kaout Sna Wahdrabein Sana Okhra, ou Rat Kaoufitma, ou Rat Kaou Debel Mouchkil, les Aériens, ils s'en foutent parce que هذيك 30000 ولا 40000 صحراوي ماشي جزائريين، يسون فوت هما ديجا يسون فوت من الجزائريين بنفسهم. راك بلا ما نبقى نعاود نبقى نقول هما بين شعبهم وما كيحملوهش، عاد غير بغيتي انت هما يحملوا لكم الصحراوي اللي كاين عندهم فهمتي فوالا. ولكن دابا مستقبلا غادي يولي يتقلوا عليهم حيت الماده نقصات والو بترول، شتي البترول حق 80 دولار وديما ما سيفيني نتوما تصرطوا مصروف المصروف تصركم وليتو كتصرفوا كثر من جهدكم. ودابا حاليا اليوم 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 قراو الجرائد اليوم كيتذاكروا الجزائريين على قبل لي سوبفونسيون، ما شكون هذا الوزير قال لي راه غادي نحيدوا لي سوبفونسيون، قالها البارح واليوم نطق ويحيى قال لهم نو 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 با توشي او سوبفونسيون فهمتي علاش؟ قال لي سا سخي اون كاتاستروف دو توشي او سوبفونسيون افون افريل 2019. زعما اش كيقول بيناتهم هما داك لا نومونكلاتور الجيريان اش كتقول؟ وخليو بردوا القضيه دابا نصبروا هاد حتى لافريل 2019 ونزلوا على بوهم على الشعب، نعطيوه زيادات في ليسانس، زيادات في الغاز، زيادات في الماكله، زيادة فهمتي. ديك الساعه صافي هما الجزائري دوك الحكام غيكونوا داروا داك الناس داروا اللي بغاو فهمتي. وهو هادشي اللي بغيت نفهمكم، دابا نتوما يا الجزائريين اللي كان قابلينا انا في بلاصه اللي غتنوضوا تقابلوا دوك الحكام ديالكم اللي تعطاو لا دروك
اللي خرجوا على البلاد، خرجوا على البلاد وتقابلوني انا. وشوفوا سير شوفوا بلادكم، تلهاو مع دوك الحكام ديالكم، نساو ديسبورا صحراوي، فهمتيو؟ بون لي كا جو في بروند اون دوش، فهمتي؟ بغيتو ندخلكم معايا تدوشوا معايا وتشوفوني ندوش وندير شابوان وهادشي. انا حنا في المغرب ما كيتقاداش، حنا في المغرب الماء ما كيتقاداش عندنا، حنا ديما عندنا الماء الحمد لله موجود. تمشي دون نيبارت كان اوتيل الماء كاين موجود، تعمر لا بيسين ديالك بالماء ديال الروبيني يا با بروبليم، غالبون تو باي. حنا ما عندناش البروبليم دو كومون الجيري، يا بالاخص هاد الايامات بداو لي كوبيغ دو، فهمتي؟ راه ما كنكذبش باش نقول هاد الدولة اللي دروجات 1000 مليار دولار الوغ كو إيليا دي كوبيغ دو دون دي فيل الجيريان، راه حشومة حشومة حشومة. أبون لي كا، ألي بورتيغو بيان إي أ بلوس.